بچايو، کلي اک ته ڪيوم شڪر. ٻڌ. حڪم. هڪڙو شعر ٻڌايانء. فرمايو. تون ڇوڪري مان ڇوڪرو ڇو ڀلا وڙهون. تون ڇوڪري مان ڇوڪرو ڇو ڀلا وڙهون. اچ ته ڀلا شادي ڪيون. هاڻ مان نمبر هڻندوسانء. سڌ ڪونه هيڏو به هڻ چاهي رڳو نمبر نه هيڏو به هڻ چاهي نه. هيڏانهن هڻ هيڏانهن اچ نه مان هڻائين نه ته. سڌ ڪونه هيڏانهن به هڻ نه اڳيان. اڳيان به پويان به ٻنهي هڻندوسانء. او صفا مال اچو ڪئين ٿي وتائين. شيء اڌوري رهجي وئي سائين. توهان جي شاديء هر ۾. شيء اڌوري رهجي وئي سر. رخصتي ۾ ضرور سهرا به چيا هوندا ماڻهن. سهرا ٻه سال پورا سائين. سهرا هليا رڳو. اسان جون نانين ماسين سائين پنهنجون ڀيڻن اهي پيا سهرا چيا. اڇا. جهلي دٻ عاشق پٽ جهلي دٻ هاڻي جهلي دٻ عاشق پٽ جهلي دٻ او پهريون عاشق سڏائين پيو هاڻي ڇو پڇتائين. ڪو شڪل ڀلي نه رنگ ڀلو پر پاڻ کي سمجهي پيارو ساڙي توکي خاڪ ڪندس مان رنگ ٿي ويندئي ڪارو پاڻ کٽي ۽ مون کي هارائي خواب ڏسي ويچارو. ماين جو ڪو اهڙو ٽولو به هوندو آهي جيڪو شادين ۾ رڳو پنهنجي نونهن ڳوليندو آهي. مان ڪهڙي پٽ کڻي پٽ کڻي هيئن هلندو هجيس پر نونهن هن کي هيرني کپي من هن جي جيڪا چال هجي اها ڪمال هجي. اٿ ادا سڀ ڪو پيو ٿو عيد ڪري تون ڪنهن جي انتظار ۾ ويٺو آهين اٿ مان ڪپڙا کڻي آيو اٿ ڪپڙا تپڙا مٽا. عيد نه ڪندس ادا مون کي ڇڏي ڏيو ڪپڙا نوان منهنجا ٻئي ڪنهن کي ڏيو ڀائر جي. مايون سڌرن نه ملڪ سڌري ڇو ته اسان جو ريموٽ انهن وٽ آ. هينئن جو بچنديون هنن ته مڙس کي جنوريء ۾ پگهر. چئين ٻه ٽي مهينا ڏکيا گذرندا ان کان پوء توهان ڏسجو ته ٻاهرين ملڪن کان ماڻهو هتي ايندا نوڪريون وٺڻ. هتان جي ماڻهن کي نوڪريون ڏين ڪونه ٿا ٻاهريان ملڪ جا ماڻهو هتي ايندا. ماکي بجا ڏيو ماکي ڌڪ هڻو. افغانستان جو سڪو به اسان کان مٿي ٿي ويو آهي يار هي حڪومت آهي جيڪو اغوا. جوهي وارهه وارن کي، موري نوابشاهه وارن کي، ڪمپر سيوهڻ وارن کي، حيدرآباد جي پيارن کي. منهنجي پاران عيد مبارڪون سهڻي سهڻي. او منهنجو کٽي آيو خير سان، او جيڪو روهڙيء واريء پل تي، او جيڪو سکر واريء پل تي. مان توسان ڪون ڳالهائيندس ڪون ڳالهائيندس ڪون ڳالهائيندس. حالت ڏس، ڳالهائي به پئي ٿي يڪو اڌ ڪلاڪ. اونئن ماين جي عادت هوندي آهي، ڳالهائيندو به گهڻو ته به چونديون مان ڪونه ٿي ڳالهايان، ڪونه ٿي ڳالهايان. پوء فون ڇو بند ڪري ڇڏيئي؟ ٻڌاء. مون ٿوري ئي بند ڪئي. ۽ هو جيڪو راڻل توکي ڏني آهي. ها اهو وري هڪ سهرو وري وري اسان جي وري ماسي وري چئي وري اهو. ڪهڙو؟ لک جي لعنت راڻل توکي ملي آهي، مامن ڏني آهي، چاچن ڏني آهي، اهو ئي ساڳو ٿيو. اي منهنجا محبوب سائين تون ڪون ٿو ٺهين باقي الله مالڪ آهي مان به ايڏا تعويذ ڀيڙيندو سائين جو ياد ڪندي وري تعويذ لکرايم ساڙيندس باهه تي.